جیڑا رہی گیا نا وایا، او تقریباً رہی گیا 43 میٹر، ٹھیک ہے۔ 160 میٹر جیڑا سی نا، اس نے وچ جسٹ رہی گیا وا 43 میٹر۔ اور 43 میٹر جناب انشاءاللہ بہت جلد بنی جاسی، بلکہ اس رمضان نے اندر او مکمل ہوئی جاسی۔ تے اس تو بعد پھر سارا کم ایہہ روڈز نے سٹارٹ ہوسی۔ میرپور سائیڈ پر جیہڑیاں کیبلاں سن نا، او پائی چھوڑیاں نا، اور اگر اج رزلٹ آئی گیا تے چانس ہیں کہ میرپور سائیڈ پر سپلائسنگ ہوسی کیبلاں نی، اور اس تو بعد پھر گینٹری جیڑا نا، او اگے موو ہوسی۔ بے اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا کہ اس نے اپر جناب بالکل الیکٹرک پول جیڑے نے او لگسن اس جگہ پر ہے، ٹھیک ہے، اور اس نے اپوزٹ سائیڈ پر نا، اے تکنے پئے او اس جگہ پر گیپ ہے، اے تکو۔ ٹھیک ہے، یعنی کہ اک اس جگہ پر لگسی لائٹ اور اس نے اس پاسے، پھر اس تو اگلا ادھر، پھر ادھر، پھر ادھر، پھر ادھر، اسے طرح جناب اینڈ تک الیکٹرک لائٹاں لگسن اور ٹھیک ٹھاک جناب روشنی ہوسی۔ اس نے اپر جس لے لائٹنگ لگسی تاں تساں اتھوں اندازہ کر سکنے ہو کہ جناب اس لے کیا جا خوبصورت جا ویو ہوسی۔ گیس کرو ہالا ریڑھی نے اندر کیا ہے؟ جلدی، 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 جلدی۔ ہن تاں جناب اے آؤٹ ہوئی جاسی سسپینس۔ اے تکو جناب، اس نے اندر ہے جناب پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پئے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ڈیٹ ہے 19 فروری 2026 اور دن ہے جمعرات نا، اور اج یکم رمضان المبارک ہے۔ ماڑی طرفوں جیڑے ماڑے بھین بھائی تکن لگے ہوئے نے اے ولاگ پاکستان اچ یا آزاد کشمیر نے کسے کونے اچ وی، تاں تساں ساریاں کی جناب رمضان مبارک۔ اور جیڑے ساڑے اوورسیز بھین بھائی ہن، انہاں نا تاں اج جناب دوسرا روزہ ہے۔ تے اچھو جناب، سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اور اج تساں نال شیئر کرساں کہ میرپور سائیڈ دی ٹاپ اپر کیا صورتحال ہے۔ جیڑا اینڈ اپر ہے نا، اتھا تاں اجے فی الحال کوئی ایکٹیویٹی نہیں ہے، کیونکہ اجے کنکریٹ نا رزلٹ نہیں آیا۔ لیکن اس تو علاوہ جیڑا سسپینشن جوائنٹس لگی رہے نے، انہاں نی ساری صورتحال دساں، اور ہوئی سکنا کہ انہاں نے اندر کنکریٹ وی ہووے کجھاں نے اندر، او وی جناب تساں ساری صورتحال دساں۔ پھر جناب منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی تکاساں، اور اک جناب اج سپیشل جی جناب اپڈیٹ جیڑی ہے نا، او تساں نال شیئر کرساں۔ تے اپڈیٹ اے ہے جناب کہ کافی دوستاں نے میسج آئی رہے سن کہ اس نے اپر جیڑا نا او پول لگسن لائٹ آلے یا کیا صورتحال ہوسی۔ تاں بالکل جناب اس نے اپر پول لگسن اور کیڑی کیڑی جگہ لگسن، اے سارا کچھ جناب تساں کی دساں اج نے ولاگ اچ۔ تاں میں بالکل ہن اس لے سٹارٹنگ اچ کھلتے ہاں، ادھروں جناب تساں ساری صورتحال دسی کے پھر جاساں جناب اینڈ پر جس جگہ پر اس لے ورکنگ جاری ہے۔ تاں چینل پر نویں ہو تاں چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تاں ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی ویورز، تساں تکن لگے ہو رٹھوعہ ہریام برج۔ اور اس سائیڈ پر تساں کی پتہ نا کہ جیڑے سسپینشن جوائنٹس ہیں نا، انہاں کی لانے نا کم جیڑا ہے وہ سٹارٹ ہے۔ یہ سٹارٹنگ آلے ن، جنہاں نے اندر کنکریٹ وغیرہ پائی سی۔ اے جیڑے نا تقریباً سٹارٹنگ آلے نا جیڑے 7، 8، 10، او تقریباً مکمل ہوئی گئے سن، اور مزید جیڑے نا اگے او وی تیار کرن لگے ہوئے نے، اور اج جیڑے مزید جوائنٹس ہن نا، انہاں نی کنکریٹ وی ہوسی، انشاءاللہ تساں کی او وی دساں۔ میں کہہ سکاں سٹارٹنگ چوں جیڑا نا اتھا نا ویو کرائی چھوڑاں۔ اور دوسرا نمبر اے کہ اے جیڑی تساں کی میں جگہ دسن لگے آں نا، اس جگہ نا مقصد، میں لاسٹ ٹائم تساں دسیا سی کہ اس جگہ نا وی کوئی مقصد ہے۔ تے جناب، اے جیڑی جگہ نا، اس جگہ پر لائٹنگ آلے پول لگسن۔ تکن لگے ہو، جیڑی پردی ہے نا، جتنی وی پردی ہے نا، اس پردی نے اندر جیڑا وے او تھوڑے تھوڑے ٹائم تو بعد نا گیپ ہن۔ اس گیپ نے اندر جناب لائٹ نا پول لگسی، بالکل جناب الیکٹرک لائٹ لگسی۔ دوسری نہیں لگن لگی جیڑی او خانہ پوری کرنے واسطے جیڑیاں سورج آلیاں، او جناب نہیں لگن لگیاں، بلکہ اتھے الیکٹرک لگسی۔ اور اس نے واسطے سپیشل انشاءاللہ اس نے واسطے جناب ٹرانسفارم لگسن۔ اور اے جیڑے پائپ ہن نا، اس پائپ نا مقصد ہی ایسی پانے نا کہ اس جگہ پر جناب الیکٹرک کیبل جیڑیاں نا او گزرسن اور اس جگہ پر بجلی نا پول لگسی۔ کافی دوستاں نے میسج آئی رہے سن، کافی ٹائم تو میسج آئی رہے سن، لیکن جیڑا نا کوئی گیپ نہیں سی ملی رہیا کہ اسی جیڑا نا میں ایکسپلور کراں اور اے جیڑی ہے نا اپڈیٹ تساں نال شیئر کراں۔ اور لہٰذا اج جناب اے اپڈیٹ تساں نال میں شیئر کری رہیا کہ اس نے اوپر جناب بالکل الیکٹرک پول جیڑے نے او لگسن۔ اور جس طرح جس طرح پردی نے اندر تساں کی گیپ نظر آئی رہے نا، انہاں گیپاں نے اندر جناب لگسن پول۔ اور ایک گیپ جیڑا نا تساں کی اے نظر آئی رہیا نا، اس جگہ پر ہے، ٹھیک ہے۔ اور اس نے اپوزٹ سائیڈ پر نا، اے تکنے پئے او، اس جگہ پر گیپ ہے، اے تکو۔ ٹھیک ہے، یعنی کہ ایک اس جگہ پر لگسی لائٹ اور اس نے اس پاسے، پھر اس تو اگلا ادھر، پھر ادھر، پھر ادھر، پھر ادھر، اسے طرح جناب اے اینڈ تک الیکٹرک لائٹاں لگسن اور ٹھیک ٹھاک جناب روشنی ہوسی۔ اور جیڑا پائپ تساں کی میں دسیا نا، جیڑا اے آلا پائپ تساں تکنے پئے، جس نا میں تساں کی دسیا ہوا کہ اس نے اندر جیڑا نا الیکٹرک وائر اچھسن، اس جگہ اپروں تکو نا، اے پردی کٹی ہے نا، اے تکنے پئے او پائپ، اے تکو۔ جتنی وی پردی بنتی ہے نا، اس پردی نے اندر اسے طرح جناب اس نے وچ پائپ آئے ہوئے نے اور سٹارٹنگ تو لے کے نا اینڈ تک، اور اسے طرح جناب اس پردی نے اندر پائپ لگسن اور اس جگہ پر جناب لگسی پول، ٹھیک ہے۔ اور سامنے دوسرا جیڑا ہے نا، اے تکو، یعنی کہ بالکل مناسب جیڑا ہے نا وایا ہوا ہے۔ اور اسے طرح کرنے کرنے جناب اے اینڈ تک اس نے پر جسلے لائٹنگ لگسی، تاں تساں اتھوں اندازہ کر سکنے ہو کہ جناب اس لے کیا جا خوبصورت جا ویو ہوسی۔ باقی ہن میں تساں کی لئی کے جانا وا تھوڑا اگے، اور ادھروں تساں کی جناب نا ٹاپ اپر منگلا ڈیم نا ویو وی دساں، اور باقی جناب تساں کی دساں کہ اس لے جیڑے جوائنٹس ہن نا، انہاں نی کیا صورت حال ہے، اور کیڑیاں چ جیڑا نا کنکریٹ وی اج ہوسی، او وی انشاءاللہ تساں دساں۔ اے تکنے پئے او نا، اس جگہ اپر میں تساں دسیا سی جیڑا اے گیپ ہے۔ جنہاں بندیاں جناب میسج کیتے، سپیشل واٹس ایپ کیتے اور ماڑے چینل پر میسج کیتے، اے جناب تساں واسطے اے ولاگ سپیشل بنائی رہیا واں کہ تساں کی بہت زیادہ کنسرن سی کہ اس نے پر جیڑا الیکٹرک نا، یعنی کہ لائٹنگ نا، او نال ہی ہونا چاہینا وے، کیاں کہ پھر تساں کی پتہ نا جیڑا کم رہی جانا نا تو رہی جانا وے۔ تے جناب، تساں کی میں دسن لگیاں کہ اتھے الیکٹرک پول جیڑے لگسن اور بہترین قسم نی جناب روشنی ہوسی جسلے اتھوں ٹریفک جاسی۔ انشاءاللہ تھوڑا ٹائم رہی گیا وے اور اس جگہ پر الیکٹرک پول جیڑے نا او لگسن، کیاں کہ تساں کی پتہ کہ ہن جیڑا رہی گیا نا وایا، او تقریباً رہی گیا 43 میٹر، ٹھیک ہے، 160 میٹر جیڑا سی نا، اس نے وچ جسٹ رہی گیا وے 43 میٹر، اور 43 میٹر جناب انشاءاللہ بہت جلد بنی جاسی، بلکہ اس رمضان نے اندر او مکمل ہوئی جاسی۔ تے اس تو بعد پھر سارا کم ایہہ روڈز نے سٹارٹ ہوسی، تے پھر ایہہ ساری صورتحال جناب تساں تکسو کس طرح ایہہ مکمل ہونا وے۔ اس سائیڈ پر جناب تکو ہاں منگلا ڈیم نا خوبصورت جا ویو، اور پانی تکو ہاں کتنا غائب ہوئی گیا ہوا ہے۔ اپ ڈاؤنز جتنیاں وی پہاڑیاں ہنیاں سن نا، او ساریاں باہر آئی گیاں۔ اے تکنے پئے او۔ کیونکہ منگلا سپل وے ہے نا، اس کی اوپن کیتے نے، اور ادھروں جیڑا نا تقریباً 60 تو 70 ہزار کیوسک پانی جیڑا نا او خراج ہوئی رہیا ہوا، اور 5000 جیڑا وا او انٹر ہونا وا، اور اتنے بڑے پیمانے پر جیڑا پانی ہے نا، او دریائے جہلم نے اندر چھوڑی رہے۔ اور اتھوں تکو اگر تے پتہ چلنا کہ ورکنگ سائٹ بالکل باہر آئی گئی ہے۔ اے تکو ہاں۔ اینڈ پر بوٹاں شوٹاں جیڑیاں نا، او پہنچی گئیاں ہن۔ جس طرح تساں دسیا سی نا کہ ہفتے آلے دن تو انہاں سٹارٹ کرنا ہے اور اج جمعرات ہے اور ہفتے آلے دن تو جناب ادھروں بوٹاں سٹارٹ ہوئی جاسن۔ فیر تساں کی اے جیڑی روڈ ہے نا، اے ساری جناب فل رش لگسی، کیاں کہ ادھروں جناب جائی رہے ہوسن، موٹر سائیکل تے آئی رہے ہوسن، اے ساری جگہ جیڑی ہے نا، آباد ہوئی جاسی صحیح۔ اچھا، ہن جلنے آں اگے تے دسنے آں تساں کی کہ جیڑے نویں جیڑے جوائنٹ بننے نا، انہاں نی صورتحال وی اور مزید اگے کیا صورتحال ہے اس لے۔ گیس کرو ہالا ریڑھی نے اندر کیا ہے؟ جلدی، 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 جلدی۔ ہن تاں جناب اے آؤٹ ہوئی جاسی سسپنس۔ اے تکو جناب، اس نے اندر ہے جناب پانی۔ کل میرپور سائیڈ پر جیڑیاں کیبلاں سن نا، او پائی چھوڑیاں نا، اور اگر اج رزلٹ آئی گیا تے چانس ہن کہ میرپور سائیڈ پر سٹریسنگ ہوسی کیبلاں نی، اور اس تو بعد فیر گینٹری جیڑا نا، او اگے موو ہوسی۔ لیکن ہوئی سکنا کہ رمضان نی وجہ تو اج سٹریسنگ نہ ہووے، کل ہوئی سکنا کہ مارننگ ہی شاید کرن۔ تے جیڑی وی صورتحال ہوئی، انشاءاللہ تساں کی اپڈیٹ کرساں۔ فی الحال جیڑا اتھے کم جاری ہے نا، او ساری صورتحال تساں کی دسی ہے۔ اور منگلا ڈیم جیڑا نا بہت تیزی نال خالی ہوئی رہیا ہے، او وی تساں کی میں ویو دسی رہیا اتھوں۔ جس جگہ پر نویں جوائنٹس جیڑے نا، او بنان لگے نا، اتھے بس تھوڑا وایا رہی گیا ایتھے تک۔ اور میں سوچا کہ ادھروں جناب ہن تساں کی، پہلے تساں کی پارلی سائیڈ دسی ہے، اور ہن تساں پلا نی دوسری سائیڈ تکو۔ اے جتنا ایریا تساں کی مڈل وچ نظر آئی رہیا نا، اے سارا پانیاں نال فل سی، بالکل واضح تساں کی نظر آئی رہیا وا۔ سائیڈاں پر جیڑا نا کنکاں شنکاں جنہاں لوکاں راہیاں سن نا، انہاں نیاں کنکاں جیڑیاں مولی گیاں، لیکن مڈل وچوں تکو جیڑا نالا نا، اے سارا خالی ہوئی گیا اس جگہ پروں۔ سامنے مسجد ڈمرال گراں نی، اے تکو۔ اپ رائزنگ تو پہلے نا اس جگہ پر پورا گراں آباد سی، اور اتھوں جیڑا نا کافی بندے جیڑے نا اوپر شفٹ ہوئی گئے، کچھ بندے نیو سٹی شفٹ ہوئی گئے۔ بڑا خوبصورت علاقہ سی۔ اور ادھروں تکو ہن ویو پانی ہے نا۔ سامنے تساں کی بیڑا نظر آئی رہیا نا، اے آلا۔ اے بیڑا جیڑا نا پہلے پلرے کول سی، حساب لاؤ سو، اتھوں اے چلنا، چلنا، چلنا تے ہن کیڑی جگہ پر پہنچی گیا وے۔ اے زمیناں جیڑیاں ہن خالی رہسن، ظاہری گل ہے، ہن تے نہ ہی کنک راہی سکنے، نہ ہی کنک اتھا مولنی ہے، کیونکہ نیکسٹ منتھ جیڑا نا دوبارہ تو پانی چڑھنا سٹارٹ ہوئی جاسی۔ مارچ اچ جیڑا نا، مارچ اپریل اچ پانی دوبارہ اپ ہونا سٹارٹ ہوئی جانا وے۔ تے فی الحال جناب ایہا سین ہے، جنہاں بندیاں لائیاں سن، بس ایہا ہی مولسن، لیکن او وی تساں کی پتہ ہی ہے نا، بارشاں کونی ہون لگیاں تے بالکل اس دفعہ کوئی گروتھ نہیں ہے انہاں نی، بلکہ تساں کی بالکل ایسا لگنا ہوسی وچوں جیڑا نا کہ اس طرح پتہ لگنا کہ یلو ہوئی ہیں۔ جی ویورز، جس جگہ پر ہن کم کرنے نا پے، اس جگہ پر میں آئی گیا واں، اور لاسٹ جیڑے نا دو ترے جیڑے نا جوائنٹس، او بالکل ریڈی کیتے ہوئے نے، اور اج آنن کہ اس نے اندر کنکریٹ کرسن، تھوڑی دیر تک جیڑا نا کنکریٹ وی ہوسی۔ کوشش ہوسی ماڑی کہ تساں کی او وی دساں۔ اے دیکھو، نیکسٹ جیڑا تیار کری رہے نا، میں پہلے تساں کی اے دسی لواں نا۔ ہن دیکھو، ویلڈنگ نا کم وی جاری ہے اور لوہے نا کم وی۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جاری ہے کم؟ روزے چ ہی؟ روزے تنگ تے نہیں کیتا؟ ہاں۔ کتنے بجے چھٹی ہے؟ 2 بجے۔ ماشاءاللہ جی، چلو جی، زبردست۔ یہ کہ رمضان چ ٹائمنگ جیڑی ہے نا، وہ چینج ہوئی گئی ہے۔ اور مارننگ جیڑا نا صبح جلدی اچھنے اور 2 بجے ظاہری گل آف ہوئی جاسی، کیونکہ روزہ رکھی گیا نا، تے کم جیڑا نا بڑا مشکل ہے۔ ویسے نائٹ وچ کم ہوئے کرسی، نائٹ نی جیڑی صورتحال ہوئی نا، وہ بھی انشاءاللہ تساں کی دسے کرساں کہ نائٹ وچ کم انشاءاللہ ہوئے کرسی۔ تساں کی پتہ نہیں جس لے سیگمنٹ سٹارٹ ہونا میں، تے اس لے راتی بھی کم ہونا میں سریے وغیرہ نا، اور باقی بھی جناب، کنکریٹ وغیرہ بھی ہوئی سکنا کہ کنکریٹ جیڑی ہن مزید اگے ہوئے کرسی، کیا پتہ راتی نے ٹائم کرے کرن، کیونکہ دیہاڑی جیڑی ہے نا، وہ گرمی ہوئے کرسی۔ اے تکنے پے او نیکسٹ جیڑا نواں جیڑا جوائنٹ ہے نا، اس کی تیار کرن لگے نے۔ تے ساری صورت تساں پتہ مڈل وچ اس نی اے شٹرنگ لگی ہوئی ہے، ٹھیک ہے۔ تے انہاں سائیڈاں پر جیڑا کنکریٹ پیسی، ہن تھوڑی دیر تک چانس ہے ویسے کنکریٹ اگر آئی گئی نا، تے دو یا ترے جیڑے نا جوائنٹ او بھرنے ہن، کیونکہ اج کافی ٹائم ہے 2 ہونے کی۔ اے جناب ساری صورتحال تساں تکی ہے، سٹارٹنگ تو لئی کے تے اتھے تک۔ ہن اتھوں کافی اگے آئی گیا واں۔ اس سائیڈ اپر تساں کی پہلے ویو کرایا سی، کافی اس لے پچھے ساں۔ ہن تساں کی اتھوں میں کوشش ہے کہ تکانے آں تساں کی کہ اس سائیڈ اپر تساں کی ڈیم ہے نا ویو۔ اور انشاءاللہ ماڑی کوشش ہوسی کہ تساں کی بیس آلی سائیڈ اپروں وی نا ویو کراساں، کیونکہ بہت زیادہ جیڑا نا پانی ٹلی گیا ہوا ہے۔ لاسٹ جدوں میں آیا سا نا، اس تو تاں ہن تاں بہت زیادہ فرق پئی گیا نا۔ تیسرا پول ہے نا جیڑا، او پورا بالکل باہر آئی گیا ہوا ہے۔ اس دن تیسرے پول نے بیس وچ پانی آیا سی، پتہ ہے نا؟ اے تکو۔ بوٹاں تکیاں نے نا کہ بوٹاں جناب اس جگہ پر لئی آندیاں، تقریباً ترے، چار، پانچ، چھ، ست بوٹاں اس سائیڈ پر پئیاں اور دوسری سائیڈ پر بھی ظاہری گل ہے، بوٹاں لئی آندیاں ہوسن، کیونکہ اس سائیڈ پر بھی چلاسن، دوواں سائیڈاں پر سیم ٹائم وچ۔ جی جناب، فائنلی پہنچی آیا ہوا ہے کنکریٹ مکسچر اور جناب تکن لگے ہوسو کہ کیمیکل جیڑا نا، او پان لگے ہن، کیونکہ جیڑی پرانی کنکریٹ ہے نا، او اس نے نال صحیح جڑی جانی ہے نویں کنکریٹ نے نال۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اور اتھاں نی ساری صورتحال جیڑی اج نی او دسی ہے، اور منگلا ڈیم نا کیا جا ویو ہے او وی تساں نال شیئر کیتا ہوا ہے۔ اور اگر تے سیکنڈ ٹائم ویسے چانس کوئی نہیں، کیونکہ 2 بجے جیڑا نا او چھٹی ہوئی جانی ہے۔ اگر سٹریسنگ ہوئی تے انشاءاللہ تساں کی سٹریسنگ دساں میرپور سائیڈ نی، تے نہیں تے پھر ہوئی سکنا کہ کل مارننگ ہی جیڑا نا او سٹریسنگ ہوسی اور پھر گینچی جیڑا نا انشاءاللہ 13ویں سیگمنٹ وچ جاسی میرپور سائیڈ اپروں۔ تے اسے نال ہن میکی اجازت دیو، تے نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔